السلام عليڪم فرينڊس اڄ اسان سبق ويهون شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. پهرين اسان هن کي هجي ڪري پڙهنداسين پوء هن کي روان پڙهنداسين. شروع ڪيون ٿا سبق ويهون. ڦيٿو، هيء ڦيٿو آهي. پاڻي، پاڻي ڏي. ڇوڪر، ڦيٿو ڦري ٿو. ڦڻي ڏي. عارف سٺو ڇوڪر آهي. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، واء يا زير وي، هي واء نون پيش هون، وي هون، ڦي يا زير ڦي، ٿي آ ٿو، ڦي ٿو، هي يا زير هي، همزو پيش او، هي او، ڦي يا زير ڦي، ٿي آ ٿو، ڦي ٿو، المد آ هي يه هي آهي، ڦيٿو، هيو، ڦيٿو آهي. ڦي زبر ڦ ڻي ي زر ڻي، ڦ ڻي، ڦي زبر ڦ ڻي ي زر ڻي، ڦ ڻي، ڏي ي ڏي، ڦ ڻي، ڦ ڻي ڏي. چيوا ڇو، ڪا زبر ڪ، ري پيش رو، ڇوڪر، ڦي ي زر ڦي، ٿيوا ٿو، ڦي ٿو، ڦي زر ڦي، ري ي ري، ڦري، ٿيوا ٿو، ڦي ٿو، ڦري ٿو، ڦي زبر ڦ ڻي ي زر ڻي، ڦ ڻي، ڏي ي ڏي، ڦ ڻي ڏي. عين الف آ، ري زر ري، ف پيش ف، عارف، سين پيش سو، ٺيوا ٺو، سٺو، ڇيوا ڇو، ڪاف زبر ڪ، ري پيش رو، ڇوڪر، المد آ، هي ي هي آهي، عارف سٺو ڇوڪر آهي. ڦيٿو ڦري ٿو، ڦڻي ڏي، عارف سٺو ڇوڪر آهي.